کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ تساں ݙیہدے پئے ہو سیال ٹی وی۔ تے ساݙے کٹھے اڄ جیڑھا سفر کرݨا پئن ملک مجاہد صاحب تے راج ماروی صاحب۔ پچھدے ہیں راج ماروی دا مقصد کیا ہے، مطلب کیا ہے؟ اے سر راج ماروی صاحب، تھوڑا جیہا ایویں دوستیں کوں۔ السلام علیکم فرینڈ، کیا حال ہے آپ سب کے؟ میں مہر شہید سیال دا ٻہوں وݙا فین ہاں۔ ٻہوں اچھے ایکٹر وی ہن، ٻہوں اچھا ڈرامہ کریندے پن۔ انہاں دا جیڑھا چینل ہے، تساں سبسکرائب کرو۔ سپرے کرن، سکرائی؟ سبسکرائب کرن نہیں، سپرے نہیں کرݨی، کراٹے والی سپرے نہ مارݨی بھائی، پہلے اڳے مت وڄی ودی ہے۔ نہیں، سکرائی، سبسکرائب کیویں آ ڳئی؟ سبسکرائب۔ سکرائب، سبسکرائب ہوندے، سکرائب ہوندے سائیں۔ سبسکرائب تساں کرݨے، سبسکرائب نہیں کرݨا، او خود کر گھنسن، کیونکہ ٻہوں ویل ایجوکیٹڈ ہن، اساں ان پڑھ بندے ہیں۔ نالے انہاں ساکوں آکھے بھئی راج بھائی، اساں راج بھائی کہیں سے، سارا سائیں عام جیہے بندے ہیں۔ راج ماروی جو سݙیندن تے کت ول سݙیندن؟ او ایویں سݙیندن، گھروں فالتو ہن۔ سر، ساݙا ناں صرف جسٹ راج ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا مجاہد بھائی، تساں سݨاؤ۔ الحمدللہ سر۔ سر، تساں کیا چینل دے بارے دوستیں کوں؟ سر، اے ساݙے بھائی ہن۔ ذرا زور دا دھڑک دے۔ مہر شہید سیال صاحب، انہاں دا ہک چینل ہے یوٹیوب تے، سیال ٹی وی۔ انہاں اے بھائی بڑی محنت کریندن، ڈرامے بݨیندن، تہاکوں سب شے ݙکھیندن۔ انہاں the channel subscribe کیتا کرو تے سپورٹ کرو بھائی کوں، سپورٹ کیتی کرو۔ تہاݙے اچھے خاصے بھائی ہن۔ سپورٹ نال ہی بھائی ہوری کم کریندے پن سیال ٹی وی۔ اچھا، میں انہیں دوستیں دا ٻہوں شکر گزار ہاں کہ دوست اڄ میݙے کٹھے میݙی گݙی تے سفر کیتے نے۔ تے سفر کرݨ دا مزہ ہے، کیونکہ اڄ اے سی چلائی ودے ہیں، گرمی دا ساکوں پتہ ہی کائنی۔ ہاں، گرمی ٻاہروں برف باری تھیندی پئی ہے نا۔ ٻاہروں برف باری، ٻاہروں تاں سمجھو گرمی ہے، ہیٹ ہے، اندروں ٹھنڈک ہے۔ اندر مری اچ ٻیٹھے ہیں سر۔ راج ماروی جو نال ہے، مری آپے۔ بالکل، راج ماروی جو نال ہے، برف باری تھیندی پئی ہے، ٹھنڈ لڳدی پئی ہے میکوں، ٹھنڈ۔ تے اے ٹک ٹاک سٹار وی ساݙے کٹھے نے، اے ٹک ٹاک ہوندے، ٹک ٹاک کیا ہوندے؟ اے سائیں ٹک ٹاک۔ ٹک ٹک ہوندے، ٹک ٹک۔ ٹک ٹک، ٹک ٹک۔ اے سر سٹار ہن، اوہے جیڑھے ٹک ٹاک، ٹک ٹاک، اوہا بلا ہے۔ تے اے مجاہد بھائی اوہے ہن تے راج ماروی صاحب کوں اے شوق ہے، مچھاں کوں پک سک لیندے ٻیٹھن۔ یار مہربانی کر، شکل کول تو راج ماروی، مچھاں دے راج مر ڳیا۔ دوستو، انشاءاللہ مزید اچھی ویڈیو گھن کے آسوں تے سیال ٹی وی کوں سبسکرائب ضرور کریسو، لائک کریسو، کمنٹ کریسو، اوں تے بعد شیئر وی ضرور کریسو۔ مہربانی، ٻہوں شکریہ۔